بلند تر صلوات۔ بسم اللہ، ماشاءاللہ۔ دعا برائے نواب کربلا ابا عبداللہ۔ بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم لک الحمد حمد الشاکرین لک علی مصابہم۔ الحمد للہ علی عظیم رضیتہ۔ اللہم ارزقنی شفاعت الحسین علیہ السلام یوم الورود، وثبت لی قدم صدق عندک مع الحسین واصحاب الحسین الذین بذلوا مہجہم دون الحسین علیہ السلام۔ الٰہی، جو حاضر ٻیٹھن گناہ معاف فرما۔ عشرۂ محرم الحرام، اس موچ امام بارگاہ اچ ابتدائے عزاداری کراوݨ والے سید حسن علی شاہ صاحب مرحوم مغفور، اعلی اللہ مقامہ، مالک، انہاں ݙکھے ݙینہاں دا صدقہ انہاں دی قبر تے رحمت دا نزول۔ انہاں کوں امام حسین دے دسترخوان تے لنگر نصیب فرما۔ عزادار بانی سید اعجاز علی شاہ، سید عجائب علی شاہ تے تمام سادات و مومنین جتنے وی دامے درمے حصہ رلیندے رہن، مالک کائنات انہاں دے درجات بلند فرمائے۔ صدقہ اس ذکر دا بانیان عشرۂ محرم الحرام دے پتراں دی زندگی دراز فرما۔ انہاں کوں شر شیطان، شر انسان، شر جن و انس توں محفوظ فرما۔ مالک کائنات، جیڑھے ہتھ تیݙی بارگاہ اچ اٹھے ہوئے ہن، جتنے شیعہ میرے بھائی، جتنے اہل سنت میرے واجب الاحترام بھائی حسین بادشاہ دے گھر اچ ٹر آئے ہن، ٻہوں وݙی دعا پیا منگداں، اسے سال بیت اللہ دا حج نصیب فرما، حسین دی زواری نصیب فرما۔ مالک کائنات، بیماراں کوں شفا عطا فرما، بے اولاد مومنین کوں حیاتیاں آلے ماتمی ٻچڑے عطا فرما۔ جنہاں مومناں کوں ݙتے نہیں، انہاں دیاں زندگیاں دراز فرما۔ پر آشوب دور اے، اوکھا دور اے، حسینیت دے دشمن ہر جاہ تے ہر رنگ اچ دشمنی کر رہن۔ میݙا اللہ، دنیا دے کہیں کہیں کونے دے وچ ہر مقام تے جتھ جتھ مجلس حسین ہوندی پئی ہے، تعزیے دے جلوس نکلدے پئن، ماتم داری ہوندی پئی ہے، ہر مرد و زن دی قدم قدم تے آپ حفاظت فرما۔ دشمنان عزاداری، دشمنان اسلام کوں نیست و نابود فرما۔ میݙے بھرا اہل سنت جتنے حسین بادشاہ دے ذکر تشریف گھن آئن، مالک کائنات ایں ذکر دا صدقہ انہاں دیاں تمام دلی خواہشاں پوریاں فرما۔ مالک کائنات شیعہ سنیاں کوں آپت اچ اتفاق، پیار، محبت دی لازوال دولت عطا فرما۔ ساݙے بزرگوار امام زمانہ عجل اللہ تعالی فرجہ دے ظہور تعجیل فرما۔ ساکوں اس قابل بݨا جو 12ویں امام دی زیارت توں مشرف ہو سکیے۔ ہک صلوات پڑھو سارے آل محمد دے۔ نعرۂ تکبیر۔ یکدم ہو کے خالق لم یزل دا ناں چاؤ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، سیدہ سیݨ دے دشمن تے لعنت، مولا حسین دے قاتلاں تے لعنت۔ صلوات اتنی بلند پڑھو جتنا تہاݙے دلاں چ حسن حسین دی ماں دی شان بلند ہے۔ پنجواں لال ولایت باقر العلوم اپݨی زبان امامت نال فرمیندے پئن، کائنات دا چھوٹے دل آلا تے کنجوس بندہ ہوندا ہے، جیڑھا ساݙے تے صلوات جھکی جھکی تے بوجھ سمجھ کے پڑھدا ہے۔ اچی صلوات تلاوت کرو۔ آل محمد۔ اجازت ہے میݙے بھائیاں بزرگاں دی، واجب الاحترام شیعہ سنیاں دی، میں ڈیوٹی شروع کر ݙیواں؟ سارا دا پروگرام ہے۔ میں زیادہ نہیں، صرف تبرکاً 5-7 منٹ دا جملہ فضائل دا، اس دے بعد ذکر مصائب، ورنہ اے فضائل دے ݙیہاڑے نہیں۔ اس واسطے جو تہاݙی ہک تاں توجہ تھی ونڄے، ٻیا ذہن بݨ ونڄے، ٻیا تھکاوٹ لہہ ونڄے۔ میں نہیں آکھا، نبیاں دے سلطان آکھے، زینوا مجالسکم بذکر علی ابن ابی طالب، اپݨیاں مجلساں، اپݨیاں محفلاں کوں زینت ݙیو میݙے بھرا علی دے ذکر نال۔ ہک صلوات پڑھو نجف دے والی دی ذات دے ساتھ۔ توجہ رکھݨی خدا واسطے۔ عرض کرݨا چاہنا، بشر کائنات دا، چاہے کوئی مفسر قرآن ہے، چاہے کوئی ڈاکٹر ہے، چاہے کوئی عالم ہے، چاہے کوئی مجتہد ہے، چاہے کوئی علم دی آخری منزل تے کیوں نہیں بیٹھا۔ میں وت دوبارہ کروا یا رپیٹ کروا ݙیواں، کندھے مکرر کر ݙیواں تاکہ ہر عزادار ماتمی دا ذہن حاضر ہو ونڄے۔ چاہے کائنات دا کوئی مفسر ہے، چاہے کوئی مجتہد ہے، چاہے کوئی ٻہوں وݙا مولانا ہے، بھاویں علم دی آخری پوڑی تے کیوں نہیں بیٹھا، میݙے جوان بھائیو، اڄ ݙینہہ تک بشر کائنات دا کوئی علم رکھݨ والا اے فیصلہ نہیں کر سکا جو اللہ حسن تے حسین اچوں شان کیڑھے بھرا کوں زیادہ ݙتی ہے۔ توجہ رکھݨی ہے خدا واسطے۔ بہت بڑی پیاری گفتگو جناب دے سامݨے میں گزارش کر رہے ہیں۔ اڄ ݙینہہ تک فیصلہ نہیں کر سکا، چاہے کوئی عالم ہے، چاہے کوئی ڈاکٹر ہے، چاہے کوئی حکیم ہے، جتنا وݙا عالم ہے، مفکر ہے، میں آہدا مفکر اسلام کیوں نہیں، فیصلہ نہیں کر سکا اللہ حسن کوں شان ڈھیر ݙتا ہے یا حسین ابن علی۔ فیصلہ کیویں کرے؟ میں آسان کر کے سمجھینا۔ زمیندار مٹی دے تساں لوگ ہو، عزت دار مٹی دے لوگ ہو، غیرت مند مٹی دے لوگ ہو، مہمان نواز لوگ ہو، تساں فیصلہ کرݨا ہے۔ تہاݙا تے میݙا کوئی فیصلہ ہووے، موچھ دے بندے دا کہیں دا زمین دا تنازعہ ہووے، کیس تھیا ودا ہووے، میانوالی جج ٻہہ کے فیصلہ کریندے چا، یا کہیں عدالت وچ لڳے ونڄو، تہاݙا فیصلہ جج کریندے چا۔ میں تہاکوں ݙسݨا چاہنداں، اس واسطے تیݙا میݙا فیصلہ ہووے تاں عام جج میانوالی ٻہہ کے فیصلہ کریندا ہے۔ ہݨ بیدار تھیوݨا، شیعہ سنی دا مجمع، بیدار تھیوݨا، حسنین دی شان کھڑا پڑھداں۔ تیݙا میݙا فیصلہ جج کریندا ہے چا، انہاں دا فیصلہ کون کر سڳدا ہا جنہاں دیاں جتیاں دے صدقے اللہ جنت بݨائی ہے؟ جنہاں دے وجود دے صدقے اللہ جنت بݨائی ہے۔ توجہ ہے؟ اور مشہور روایت ہے کہ خلیفہ حضرت عمر دا پتر بازار اچ گزرا تے مولا حسن علیہ السلام فرمایا، بھئی اساں سردار ہیں، تساں ساݙے نوکر۔ او گھر ڳیا، حضرت عمر کوں حضرت عمر دے پتر آکھا، بابا، حسن ابن علی، علی دا وݙا پتر آہدے، اساں تہاݙے نوکر۔ توجہ ہے؟ نوکر ہیں۔ حسن حسین فرمیندے، اساں انہاں دے نوکر ہیں۔ حضرت عمر فرمایا، موقع ضائع کیتے، جلدی کر، اے ڳالھ لکھوا تاں گھنے آ۔ توجہ ہے میری گزارش تے یا نہیں؟ اوں آکھیا، بابا لکھوا۔ اوں آکھیا، جی واقعی او سردار ہن، اساں انہاں دے نوکر ہیں۔ ونڄ لکھوا گھن آ، میں کفن اچ نال رکھساں، قیامت آلے ݙینہہ آپ آکھساں، مالک انہاں میکوں اپݨا نوکر سݙا ہئی۔ توجہ رکھݨی ہے خدا واسطے، بڑی پیاری گفتگو کر رہے ہیں جناب دے سامݨے۔ اڄ ݙینہہ تک فیصلہ کوئی نہیں کر سکا جو حسن زیادہ فضیلت دا مالک ہے، مناقب حسن دے زیادہ ہن، شان و رتبہ و بلندی سرتاجی حسن دی ڈھیر ہے یا حسین ابن علی؟ ݙوہاں شہزاداں دا بچپن ہے، بزرگ چہرے میرے حق اچ دعا کریسو چاچا۔ اللہ تہاݙی زندگی دراز کرے، لکھ واری بسم اللہ۔ جناب حسن تختی لکھی ہے، مولا حسین دی تختی لکھی ہے۔ حسن اپݨی تختی چائی ٻیٹھن، حسین مولا ہی اپݨی تختی چائی ٻیٹھن۔ ٹھیک ہے جی، اے تختی چا کے حسن حسین دا چہرہ ݙے کے کھڑا آہدے، ویر، میں من گھنداں تختی تہاݙی سوہݨی ہوسی، لیکن میں امام ہو کے پیا آہداں، توجہ ہے۔ حسین ویر، تختی تہاݙی سوہݨی ہوسی، لیکن میں حسن پیا آہداں امام ہو کے، خطی احسن من خط، تہاݙے نالوں خط میݙا سوہݨا ہے۔ وت ابو حسین ابن علی ہن، کوئی عام ہستی تاں نہیں، کوئی عام شخصیت تاں نہیں۔ او علی دا وݙا پتر ہے، او علی دا چھوٹا پتر ہے۔ توجہ رکھݨی ہے خدا واسطے۔ مولا حسین انکار نہیں کیتا کہ تہاݙی تختی میݙی تختی نالوں گھٹ سوہݨی ہے یا زیادہ سوہݨی ہے۔ سرکار فرمیندن، دعویٰ سوچ کے کرائے، ناں میݙا بھی حسین ہے۔ توجہ رکھݨی ہے خدا واسطے، توجہ رکھݨی، تھوڑی تھوڑی زبان ہلائی کرو ذاکر نال، ثواب ہوندا ہے۔ پوری توجہ رکھݨی ہے، ناں میرا بھی حسین ہے، دعویٰ سوچ کے کرائے۔ ہݨ تیݙا میݙا فیصلہ ہووے تاں کوئی جج کریسی چا، کہیں علاقے دا نمبردار ہووے، ساݙے علاقے دا کوئی زمیندار، ایم این اے، ایم پی اے، کوئی ممبر ہووے، او کریسی چا۔ ہݨ حسن آہدے تختی میݙی سوہݨی ہے، حسین آہدے تختی میݙی سوہݨی ہے، حسن آہدے میݙی سوہݨی ہے۔ ہݨ کوئی ایسا جج چاہیدا ہئی موچ تے، عزادارو، بابا جان نمازی چہرے، دعا کرنی ہے نوکر بیٹے دے حق اچ۔ کوئی ایسا جج چاہیدا ہئی جیڑھا عام نہ ہووے، علم لدنی دا مالک ہووے۔ توجہ رکھیں، توجہ رکھݨی خدا واسطے۔ جیڑھا صاحب عفت ہووے، صاحب شریعت ہووے۔ سامݨے ݙوہیں شہزادہ ݙٹھے تاں ماں دے مصلے عبادت تے اللہ دی پردہ دار بی بی سیدہ محو تسبیح ہے۔ ݙوہیں شہزادے ماں کول آئن، اماں، اے میݙا ویر حسین ہے، میں حسن ابن علی ہاں۔ اے آہدے تختی میݙی سوہݨی ہے، میں آہدا میݙی سوہݨی ہے۔ فیصلہ کر کے ݙسو، ساݙے ݙوہاں چوں خط کیندا سوہݨا ہے؟ بی بی جیڑھا جواب ݙتا ہے، موچ آلے ڳل اچ تعویذ بݨا کے پاوݨ دے ݙا دا ہے، مٹی تے ونڄݨا نہیں چاہیدا۔ بی بی آہدی ہے، ݙوہیں میݙے پترو، میݙا کھیر عصمت پی کے لڑکپن بچپن عبوریت دے مناظر طے پئے کردے ہو۔ میݙا لال، اے فیصلہ میں نہ کریندی، اماں جان کریسی کون؟ بی بی مسکرا کے آہدی، او سامݨے ݙیکھو، تخت امامت تے بابا علی ٻیٹھا ہوئے۔ میری گزارش تھی، کوئی نعرے دی اڄ پابندی ہے یا کوئی ناراضگی چل رہی ہے؟ توجہ رکھݨی ہے خدا واسطے۔ سامݨے تخت امامت تے بابا علی ٻیٹھے۔ شاہ صاحب، سیدزادہ، تہاݙی بڑی شان ہے، تہاݙا بڑا مقام ہے، خدا گواہ ہے۔ ݙوہیں شہزادے بابے کول آئے، بابا جان، تساں ابو الائمہ ہو، 11 اماماں دا پیو ہے، ساقی کوثر ہے، قسیم النار والجنہ ہے۔ رسول منبر تے ٻیٹھے تے ہک بندہ آیا، اوں آکھیا، یا رسول اللہ، اے ݙسو، اے جنت تے جہنم دا ٻنا جو ہکو ہے، اے جنت تے جہنم کوں تقسیم کون کریسی؟ علی دے پاسے مسکرا کے رسول فرمایا، یا علی، انت قسیم النار والجنہ، جنت تے جہنم کوں تقسیم کرݨ والا میݙا بھرا علی ابن ابی طالب۔ مہربانی، مہربانی جوان بھائیو، جوان بھائیو، تہاݙے واسطے فضائل دا جملہ ہوندا ہے، پوری توجہ کرنی ہے۔ پیو دے سامݨے آئے، آخری ڳل تے مصائب شروع۔ بابا جی، بیٹے، ساݙی اماں عفت و حیا دا کعبہ، عفت و حیا دا کعبہ، اللہ دی پردہ دار ساݙی ماں سیدہ، ساݙا فیصلہ نہیں کیتا۔ تساں فیصلہ کر کے ݙسو جو اے ݙو تختیاں کیندی ڈھیر سوہݨی ہے، حسن دی یا میں حسین دی؟ علی مسکرا کے آکھیا، جݙاں تہاݙی ماں میں علی توں پہلے پہل نہیں کیتی، آپ ݙسو میں محمد توں پہل کر سڳدا؟ کیا بات ہے تہاݙی ذاکری سݨن دی، کیا بات ہے، کیا بات ہے تہاݙی معرفت۔ میں محمد توں پہلے پہل کر سڳدا؟ تہاݙی ماں سیدہ میں علی توں پہلے پہل نہیں کیتی، علی میں محمد توں پہلے پہل کر سڳدا؟ او سامݨے فلا جدتنا، تخت رسالت تے، تخت نبوت تے نانا محمد ٻیٹھا۔ حسن اپݨی تختی چائی ودا ہے، ہک 4 سال دا ہے، ٻیا 5 سال دا ہے۔ سیدزادہ دعا کریندے ٻیٹھو میݙے حق۔ ہک 4 سال دا ہے، بابا جان نمازی چہرے، شب بیدار چہرے، حسین دے عزادار چہرے، توجہ رکھݨی ہے۔ سامݨے آ کھڑوتے۔ حسن اپݨی تختی کوہاں نال، حسین اپݨی تختی کوہاں نال۔ نانا، نانا، ساݙی ماں عفت و عصمت دی ملکہ ہے، علم لدنی دی مالک ہے۔ ساݙی اماں فیصلہ نہیں کیتا، ساݙے بابے علی نہیں کیتا، امام المتقین نے۔ سردار صاحب، جاڳنا خدا واسطے۔ نانا، توں سردار الائمہ ہے، سردار الانبیاء ہے، ݙسا تاں سہی، ݙسا تاں سہی، اے فیصلہ کر کے ݙسا تاں سہی، تختی حسن دی سوہݨی ہے یا میں حسین دی سوہݨی ہے؟ نبی مسکرا کے آہدن، ݙوہیں میݙے لال ہو، جوانان جنت دے سردار ہو، حسنین بھی ہو، کریمین بھی ہو، شبلین بھی ہو، سیدین بھی ہو۔ میݙے لال، جݙاں تہاݙی ماں زہرا علی توں پہل نہیں کیتی، علی میں محمد توں پہل نہیں کیتی، آپ امام ہو، ݙسو تاں سہی، میں اللہ دی وحی بغیر پہل کیویں کر سڳدا؟ کیا بات، کیا بات ہے تہاݙی محبت دی، قرآن دی قسم۔ بس میں اللہ دی وحی بغیر پہل کیویں کر سڳدا؟ اتھائیں ٹھہرو، میں ہݨے تہاݙے نوکر جبریل کوں سݙینداں۔ لطف گھدا کرو ذاکرین دا۔ نبی آسمان دو ݙٹھے۔ جبرائیل چوتھے آسمان تے ٻیٹھا۔ پلکاں جھپکݨ اچ، بابا جان نمازی چے، پڑھ لکھ چے، سامݨے آ۔ یا رسول اللہ، خیر ہے؟ ایݙا اڄ سختی نال آرڈر کیتا ہویا۔ عبادت کریندا پیاں، تہاݙا آرڈر پہنچا، ساری ہر شے چھوڑ کے تہاݙی بارگاہ اچ آ ڳیاں۔ نبی فرمائے، جبریل، اے میݙا حسن ہے، اے میݙا حسین ہے، اے اپݨی تختی لکھی کھڑا ہے، حسین اپݨی تختی لکھی کھڑا ہے۔ توں فیصلہ کر چا، انہاں ݙوہاں چوں تختی کیندی سوہݨی ہے؟ کائنات کوں کٹھا کر تے مل لا چا، کائنات دا مل تھوڑا ہے۔ تیݙا نوکر علی رضا جیڑھا جملہ پیا آہدا ہے، ایں جملے دی قدر قیمت ٻہوں زیادہ ہے۔ مونچھ آلے، لفظ مٹی تے ڳیا، میکوں قیامت تک امان راہسی۔ جݙاں اللہ دے رسول آکھے نا، فیصلہ کر، تختی کیندی سوہݨی ہے؟ آہدے، یا رسول اللہ، ناراض نہ تھیوائے، میں تہاݙا نوکر ہاں، حسنین دا درزی ہاں، کائنات اچ میکوں کوئی ہک ایہو جیہاں تساں نوکر تاں ݙکھاؤ چا، جیڑھا سرداراں دے ذاتی فیصلے کریندا ہووے۔ میں تاں نوکر ہاں، میݙی کیا حیثیت، میݙی کیا مجال۔ ٹھیک ہے، جوانان جنت دا فیصلہ کرݨا۔ اللہ فرمائے نا، تے میں اللہ دی بارگاہ اچ پچھاں نا، بھئی جنہاں دی صدقے جو اے جنت بݨائی آ، اتنی جنت خلق کیتی آ، ݙودھ دیاں نہراں، ماکھی دیاں نہراں، اے ساریاں حسنین دیاں جتیاں ݙسن۔ توجہ ہے، عقیدہ ہوسی تاں عبادت قبول ہوسی، عقیدہ نہیں تاں کوئی شے قبول نہیں۔ پوری توجہ۔ جبریل اللہ دی بارگاہ اچ آیا، مالک، جنہاں دی وجہ توں جنت بݨائی ڳئی، حسن آہدے تختی میݙی سوہݨی ہے، حسین آہدے میݙی سوہݨی ہے۔ مالک، توں فیصلہ کر۔ اللہ فرمایا، میں فیصلہ کر چھوڑے۔ جبریل، ہݨ نبی کول نہ ونڄے، سدھا زہرا کول ونڄے، بارگاہ رسالت چھوڑ کے ساریاں ڳلاں، بارگاہ سیدہ اچ ونڄے تے سیدہ دے ونڄ کے دروازے تے پہلے بوسہ ݙیوے، انہاں تے درود و سلام پڑھے تے سیدہ کوں آکھے، تہاݙے ڳل اچ ہک موتیاں والا ہار۔ جاڳ کے، جاڳ کے سݨنا۔ تہاݙے ڳل اچ بھائی جان، جوان بھائیو، موتیاں والا ہار، میں اللہ فیصلہ کیتے، اوندے ہن ست موتی۔ اوندے ہن، مونچھ آلے سارے ٻولو، ست موتی۔ میں اللہ فیصلہ کیتے، بی بی دھاڳا ہار دا تروڑیسی۔ اللہ میں فیصلہ کر چھوڑے، جیڑھا ستاں چوں چار چݨ گھنسی، خط اسے بھرا دا سوہݨا ہوسی۔ توجہ رکھݨی ہے خدا واسطے۔ کائنات دی قیمت دے جملے تہاݙا نوکر کھڑا۔ جبریل پیغام ݙتا۔ ݙوہیں شہزادے نقشہ بݨا کے ݙکھاؤں۔ اے ماں دا مصلی ہے، اے ماں دا مصلی ہے، ماں دا سجادہ عبادت ہے۔ حسن سڄو کھڑے، حسین کھٻو کھڑے۔ اماں، کیڑھا فیصلہ اللہ کیتے؟ بی بی فرمایا، میں ہݨے دھاڳا ہار دا تروڑینی ہاں، ست موتی میݙے ویڑھے اچ کھنڈ ویسن۔ اے او ویڑھا ہے جتھاں قرآن نازل تھیا ہے۔ اے او ویڑھا ہے جتھاں، ادھر ݙو ہتھ بلند کر کے بہت بڑا نعرہ حیدری۔ توجہ رکھݨی ہے، اے او پاک در سادات دا جتھاں جبریل آ کے جھاڑو ݙیندا۔ دنیا سمجھی جو نہیں سادات دے گھرانے کوں، قدر و منزلت جو نہیں سمجھی اہل بیت دے دروازے دی، جو اللہ شان کتنا ݙتا ہے۔ توجہ رکھݨی ہے۔ سئیݨ فرمایا، بیٹا، فیصلہ اللہ کر چھوڑے، اے میݙے ڳل اچ ہار ݙیہدے پئے، اے ہے موتیاں والا ہار۔ اور اگر جناب دا دل ہووے ڳل لمبی نہ تھیوے تاں میں ݙساں چا اے ہار کتھوں آیا ہے۔ ݙساں چا؟ ڳل لمبی نہ ہووے، ہک صلوات وت پڑھوا لے۔ جݙاں علی تے سیدہ دی شادی تھئی ہے نا، ہر کہیں تحفے ݙتے ہن۔ اتھے شادیاں تھیندیاں ہوسن، پتریر، ملویر، پھپھیر، سارے بھݨینجے، مامے، چاچے تحفے ݙیندن۔ کوئی سوٹ ݙیندے، کوئی جتی گھن ݙیندے، کوئی سینٹ چا ݙیندے، پرفیوم چا ݙیندے، کوئی خوشبو لاوݨ والی ݙیندے چا، کوئی گھر اچ تحفہ رکھݨ واسطے لکھاں چیزاں، میں کیڑھی کیڑھی نہ چاواں، کوئی نہ کوئی تحفہ ݙیندے۔ علی تے سیدہ دا نکاح تھئے، ہر کہیں تحفہ ݙتا ہے۔ اللہ فرمائے، جبریل، اے موتیاں والا جنت دا ہار میݙی طرفوں حسنین دی ماں کوں تحفہ ݙے چا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ راضی کھڑو تاں قرآن دی قسم چا کے پیا۔ راضی کھڑو تاں قرآن دی قسم ہے، کروڑاں سلام کرینداں میں تہاݙی معرفت والے چہرہ کوں۔ توجہ رکھݨی، تہاݙے معرفت والے دل کوں۔ بی بی فرمایا، اے دھاڳا میں ہار دا ترڑیندی پئی ہاں، تے اے موتیاں والا ہار ہے، میں ترڑیساں دھاڳا، تے تساں ہݨ آپ تکڑے تھیوائے۔ ایویں ہی سرائیکی بݨدی ہے نا، بھئی زیادہ محنت جیڑھا کریسی، اسے دا خط سوہݨا ہوسی۔ ہݨ اللہ دی قدرت ݙیکھیں، اللہ دی قدرت ݙیکھیں جو اہل بیت نال، حسن نال، حسین نال، سیدہ نال، رسول نال، اللہ کوں ایں گھرانے نال، 5، 12، 14 نال پیار کتنے۔ بی بی نے دھاڳا ہار دا تروڑا۔ بی بی نے دھاڳا ہار دا تروڑا، ست موتی ہیرے جواہرات گلشن رسالت اچ، گلشن عفت و طہارت اچ کھنڈ ڳئے۔ تاریخ آکھے، ترائے موتی حسن چݨن، ترائے حسین چݨن، ستواں موتی بچ ڳیا، جئیں خوشنویس اسے بݨنا، جیندے کول ستواں آوݨا۔ او موچ دے عزادارو، شیعہ سنیو، سر چاؤ۔ ستویں موتی تے اچانک حسن دا ہتھ ہے، وت اتوں حسین دا ہتھ ہے۔ حسن اپݨے تے گھنݨا چاہندا ہے، حسین اپݨے تے گھنݨا چاہندا ہے۔ عرش کبریائی اچ زلزلہ پیدا تھئے۔ جبریل، جی رب جلیل، ونڄ ستویں موتی تے پر مار کے ݙو حصے کر، ادھا حسن کوں ݙے، ادھا حسین کوں ݙے۔ نہ میں حسن کوں ناراض کر سڳدا، نہ میں حسین کوں ناراض۔ اے میری گزارش تھی یا نہیں؟ ݙو حصے کر، ادھا حسن کوں ݙے، ادھا حسین کوں ݙے۔ جوان بھائیو، جاڳݨا خدا واسطے۔ حسن کوں لڳا ڳیا تاں حسین روسی، حسین کوں لڳا ڳیا تاں حسن روسی۔ کل رات مہربانی کریسو، وقت نال تشریف گھن آسو۔ میں 19ویں رات دا قصر عباس محلہ مومن پورہ محرم پڑھدا پیاں۔ اور بلوڑ توں 35 کلومیٹر، 40 کلومیٹر اڳاں پہاڑ پور ہے، اتھاں وی پڑھدا پیاں۔ اتھاں وی میں حسین مظلوم دی ڈیوٹی ݙیوݨی ہے۔ کل رات 8 وڄے، فکس 8 وڄے انشاءاللہ میں مجلس عزا پڑھساں۔ تساں ویلے نال تشریف گھن آسو۔ ٹھیک ہو ڳیا؟ ادھا حسن کوں ݙے چا، ادھا حسین کوں ݙے چا۔ جبریل، اے نہ روون، امت انہاں کوں رواوے تاں کوئی رواوے۔ مرحبا، مرحبا۔ کل میں جیڑھے تہاکوں مصائب سݨائے ہن، او ہن حسین دے وکیل دے مصائب۔ تے اڄ میݙا دل وی ہئی تے حکم وی ہے میکوں بھائیاں دا، بھائی علی حسین شاہ اور بھائی شبیر خان دا، کہ ساکوں اڄ انہاں شہزاداں دی شہادت سݨا، جیڑھے عید آلے ݙینہہ ہتھ ٻنھ کے آہدے ہن، نہ مار، اساں غازی دے بھݨینجے۔ مرحبا، مرحبا، العظمۃ للہ۔ چاچا جی، کل میں اتھاؤں چھوڑا ہا نا، اتھاؤں شروع پیا کریندا مصائب جوڑی دا۔ جݙاں ستے ہائن تاں پیو دا سینہ، مرحبا، مرحبا۔ قاضی آکھا نہیں مولا، سینے تے جو سمیندا پئیں تے میں انہاں جوڑی کوں کن کراں؟ جݙاں توں ڳلی دا موڑ کٹ ویسیں۔ سید آہدا ہے، جݙاں میں ڳلی دا موڑ کٹ ونڄاں، قاضی وت انہاں کوں جگا چھوڑے، وت آپے کوفہ دیاں ڳلیاں اچ ودے نبھیسن۔ مرحبا، مرحبا، مرحبا۔ او غیور مٹی دے لوگو، جݙاں ستے آئن تاں پیو دا سینہ، جوانی ہووی بھائی جان، شالا علی اکبر دی جتی دا سہرا، صدقہ سہرا پاویں۔ خدا گواہ ہے عزادارو، جݙاں ستے آئن تاں پیو دا سینہ، جݙاں اٹھن تاں مٹی تے ستے پئے ہن۔ چھوٹا وݙے دے ڳل اچ ٻئی پا کے آہدے، ݙسا سڳدے محمد، ساݙا بابا کن ٹر ڳئے؟ مرحبا، مرحبا، مرحبا۔ اللہ اے ماتم قبول فرماوی۔ علی اکبر دی جتی دا سایہ ہووے جواناں تے۔ شالا تہاݙیاں بھیݨیں تہاکوں سہرے پاون۔ قسمت علی اکبر دی بھیݨ۔ جی ہزار دفعہ، ہزار دفعہ۔ ختم ہو ڳئے میݙے حصے دے جملے۔ ہک ویݨ سݨیساں درداں آلا، ݙو جنازے آسن، اور جتنے شیعہ ہو یا سنی ہو، میں تہاݙے کوں ہتھ ٻدھی کھڑوتاں، حسین دا ذاکر ہو کے ہتھ ٻدھی کھڑوتاں، مہربانی کرائے، کوشش کرائے، جنازاں کوں کندھا ضرور ݙیوائے۔ مرحبا، جیڑھے اپݨے ہوون او جنازاں کوں کندھا ہی ݙیندن، ویݨ ہی کریندن۔ مرحبا، مرحبا، جݙاں ستے آئن تاں پیو دا سینہ، تے جݙاں اٹھن تاں قاضی شریح دے گھر مٹی۔ چھوٹا وݙے دے ڳل اچ ٻاہیں پا کے آہدے، ویرو ݙسا سڳدے ساݙا بابا کیں ٹر ڳئے؟ وݙا شہزادہ آہدے، بابا دین دی تبلیغ واسطے ڳئے۔ بابا ݙینہہ لاسی تاں آ ویسی۔ تاریخ آکھے، چھوٹا شہزادہ کوئی اتنا نازک مزاج ہئی، وݙا شہزادہ صبر کریندا ہا۔ چھوٹا شہزادہ قاضی دے دروازے تے آ کھڑوتے، ہر آوݨ تے ونڄݨ آلے بزرگ ذاکراں دے ویݨ ہن۔ بابا ریاض شاہ موچھ آلا اے جملہ پڑھدا رہندا، جیڑھا میں انہاں دے شہر اچ اڄ کھڑا پڑھداں۔ ہر آوݨ تے ونڄݨ آلے کوفی دی عبا اچ ہتھ پا کے آہدے، کتھائیں ساݙا بابا ہی ݙٹھئی؟ مرحبا، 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 العظمت للہ۔ سوہݨے لڳدن عزادار غریباں دے غم وچ ہائے کردے۔ کتھائیں اساں یتیماں غریباں دا بابا ہی ݙٹھئی، مسکیناں دا؟ خدا گواہ ہے، لوگ ٹر ویندے ہن ہسدے ہوئے، جواب نہیں ݙیندے۔ جݙاں قاضی کوں یقین ہو ڳئے بھئی ابن زیاد میں تے حملہ کرا ہوئے، قاضی سارا ݙینہہ عدالت وچ ریہے۔ جݙاں گھر آئے نا، پتر کوں اشارہ کیتس جو اپݨی ماں کوں سݙ آ، اپݨے بھراواں کوں سݙ آ، اپݨیاں بھیݨیں کوں سݙ آ۔ قاضی اولاد کوں کٹھا کر کے ہک لفظ آکھے جیڑھا جگر تے نشتر چلدا ہے۔ اولاد کٹھی تھی کے بیوی ہتھ ٻنھ کے آہدی ہے، قاضی خیر ہے، ساکوں کٹھا کر کے کیا آکھݨا چاہندے ہیں؟ آہدا ہے، خیال کرائے، انہاں ٻالاں دے سامݨے ناں نہ چوائے، انہاں دا بابا مسلم مارا ڳئے۔ مرحبا، مرحبا، متاں پردیس اچ پیو دی موت سݨ کے مرݨ توں پہلے عباس دے بھݨینجے مر ونڄن۔ مرحبا، مرحبا۔ اللہ ڄائیاں دے پردے سلامت رکھے، ویݨ کر کے رووݨ آلے چٹیاں ݙاڑھیاں آلیو، خدا گواہ ہے۔ قاضی آہدا کھڑوتے، خیال کرائے، انہاں دے سامݨے انہاں دے پیو دی شہادت دا ناں نہ چوائے، متاں مرݨ توں پہلے رقیہ دی جوڑی مر ونڄے۔ مرحبا، مرحبا۔ پتر کوں کنڈ آلے پاسوں، تاریخ آکھے، اشارہ کیتس کنڈ آلے پاسوں، بھئی اچانک میݙے گھر تے ابن زیاد حملہ کراوݨ والا ہے، ٻچاں کوں گھر توں ٻاہر چا بھیڄ۔ جݙاں ٻچے کمرے دے وچ ٻیٹھے ہن نا مٹی تے، جتھاں پیو سما ڳیا ہوندے، تے جݙاں قاضی دا پتر آئے نا، آہدے، جلدی کرو ٻاہر آؤ، جلدی کرو ٻاہر آؤ۔ چھوٹا شہزادہ قاضی دے پتر دو ݙیکھ کے آہدے، توں جو آہدیں جلدی ٻاہر آ، کیا ملاقات تے ساݙا بابا آوݨے؟ مرحبا، مرحبا، ہے تاں تیݙی نکلݨی آئی نا، جو تیݙے دل اچ قبر حسین پہلے توں موجود ہے۔ ہزار دفعہ آکھاں، ہزار دفعہ آکھاں، چاچا ڄائیاں دے پردے سلامت ہونے، ویݨ کر کے رووݨ والے ہو، جتنا پھر سڳدے ہو، اڄ ماتم کرائے۔ اور میݙیاں ماواں بھیݨاں جتنیاں مجلس اچ آئیاں ٻیٹھیاں، تہاکوں ہک پیغام ݙیوݨا چاہنداں۔ اگر تہاݙا وارث موجود ہے، شوہر دی منت کیتی کر چا، اگر پیو دے گھر ہے تاں پیو دی منت کیتی کر چا۔ کیڑھی منت؟ میں حسین دا ذاکر ہو کے آہداں، جݙاں عید ہووے ݙو چولے سوائے کر چا۔ شوہر تے پیو کوں آکھا کر چا، لاہور دور کوئی نہیں، مہربانی کرو، اساں برقع شریعت دا پیندیاں ہیں، ساکوں لاہور رقیہ دی قبر تے گھن ونڄ۔ اساں او ݙو چولے رکھ کے مکاݨ ݙے کے آہدیاں ہیں، عباس دی بھیݨ تیݙی جوڑی دا وݙا ارمان۔ مرحبا، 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 العظمت للہ۔ علی دیاں ڄائیاں تہاݙا ماتم تے ہائے قبول کرن۔ ماتمیو، چھوٹا آہدے، توں جو آہدیں ٻاہر آ، کیا ساݙی ملاقات تے غریب بابا آئے مسلم؟ آہدے نہیں، بابا تہاݙا نہیں آیا، تساں گھر توں ٻاہر ونڄو۔ خدا گواہ ہے عزادارو، ماتمیو، گھر توں ٻاہر نکلن۔ ایݙوں ابن زیاد حرامی حصین بن نمر کوں، حصین بن نمر کوں 30 سپاہی ݙتن، تے جلدی کر، پورے کوفہ دا چکر لا، مسلم دی جوڑی جیڑھا لبھ گھناسی اتنے درہم انعام ݙیساں۔ جلدی کر مسلم دے یتیم، جلدی ڳول کے گھن آ۔ حصین ڳولیندا ودے۔ شہر توں ٻاہر ہک ٹٻے دے نال جھکی جئی جھاہ تے ستے ہوئے ہن۔ خدا گواہ ہے، جݙاں سمݨ لڳے ہن نا، تے وݙا سمݨ لڳیا تے چھوٹا سمݨ لڳیا، چھوٹا علیحدہ سمیا تے وݙا مر۔ جی، او میں صدقے تھی پوواں، صدقے تھی پوواں، صدقے تھی پوواں۔ بزرگ اے، چاچا ماتم کر کے آہدے، بیٹا علی رضا، ݙکھی ٻال کݙاہیں نہیں سمدے۔ مرحبا، مرحبا، چاچا دعا منگی کر، شالا کوئی ݙکھے ٻچے کوں کوئی تسلی ݙیوݨ والی ماء ہووے۔ مرحبا، مرحبا۔ چاچا جی مٹی تے سمیا نہ جݙاں، جتھے ہی سمے ہا، چھوٹے شہزادے دے ڳل اچ وݙا ٻاہیں پا کے آکھیا، کلھا نہ سم، ہݨ میں تیݙا بابا ہی میں ہاں، تیݙی ماء ہی میں ہاں، ٹردے نے میکوں امڑی پارتاں ݙتیاں ہن۔ مرحبا، مرحبا، العظمۃ للہ۔ تیاری کریندے ہو، تابوت برآمد تھیسن، جنازے برآمد تھیسن، رڄ کے اڄ مکاݨ ݙیوائے۔ زندگی دا کوئی نہیں پتہ۔ میں سوچیندا کھڑوتاں ہݨے نال جو عباس دے بھݨینجا دا میں قتل کیویں پڑھساں۔ خدا گواہ ہے، ݙوہیں ستے پئے ہیں جو گھوڑاں دی آواز، پیراں دی ٹاپاں دی آواز ݙوہاں شہزاداں سݨی۔ چھوٹا جلدی دے نال ویر کوں ہاں نال لا کے آہدے، ݙیکھ تاں سہی، فوجاں نہیں آ ڳئیاں؟ او میں صدقے تھی پواں، پردیس دا ماحول ہے، ساݙا بابا کوئی نہیں، اساں عباس دے بھݨینجے ہیں، پتہ نہیں کون آ ڳئے۔ خدا گواہ ہے عزادارو، ماتمیو، چھوٹا ہاں نال لائی پئے وݙے کوں۔ حسین نمیر تے اللہ لعنت کرے۔ اے لعین گھوڑے توں لتھے، سپاہیاں کوں حکم ݙے کے، جتنی اولاد والے ٻیٹھے ہو، میں پہلے معافی منگداں، جتنے سید ٻیٹھے ہو، میں روایت تے پردہ نہ پا سڳدا۔ سیدزادہ، تساں بزرگاں دی اولاد ہو، ہتھ ٻنھ کے پہلے معافی منگداں، وت جملہ پڑھساں۔ جݙاں حسین گھوڑے توں لتھے نا، سپاہی آہدن، ہݨ کے کرݨے، انہاں ٻچاں کوں کیا تھئے؟ خدا گواہ ہے، حرامی ہس کے آہدے، جلدی کرو، انہاں کوں ہتھاں چ رسیاں پواؤ۔ مرحبا، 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 مرحبا۔ جݙاں رسیاں پوائیاں نے نا، چھوٹے دا منہ کربلا آلے پاسے پھر ڳئے تے ہکل مار کے آہدے، ماما، ݙیکھ تاں سہی، بھݨینجے قید ہو ڳئے۔ خدا گواہ ہے عزادارو، قید کر کے دربار ابن زیاد اچ گھن آئے۔ کتھاں؟ ابن زیاد دے دربار اچ قید کر کے گھن آئے۔ سارا ݙینہہ ٻیٹھے رہن، ٻیٹھے رہن۔ تے میکوں عباس دے کٹے ہوئے بازواں دی قسم، ٻیٹھے نہیں رہے، سارا ݙینہہ تھمبے دے نال ٻدھے رہن۔ مرحبا، ہتھ انج ٻدھے ہوئے ہن، سارا ݙینہہ تھمبے دے نال کھڑوتے رہن۔ میں کرسیاں آہدا پیاں، لیکن میں پردہ نہ پا سڳدا۔ چاچا، جݙاں شام ہوئی ہے نا، تے ابن زیاد واپس ونڄݨ لڳا ہے۔ ہک سپاہی آکھے، توں تاں واپس پیا ویندیں۔ سارا ݙینہہ ٻچے دربار اچ قید تھی کے کھڑوتے رہن۔ جیڑھا آندا ہا، جیڑھا آندا، تر تر کے اس دا منہ ݙیہدے آئن۔ متاں کوئی ساݙے مامے غازی دا واقف ہووے، متاں مامے حسین دا واقف ہووے، متاں کوئی ساݙے نانے محمد دا واقف ہووے۔ ٻچے تر تر کے ݙیہدے آئن ہر آوݨ والے کوں، ݙسا تاں سہی انہاں ٻالاں دا کرݨا کیا ہے؟ اے لعین آہدے، قید کرو۔ قید کر کے قید خانے چ گھن ونڄو۔ قید تاں پہلے ہن، قید خانے چ گھن ونڄو۔ اور ہک مستور ہئی مومنہ آل محمد، جیندا قید خانہ ہا۔ قید خانہ ہس، کرائے تے ݙتا ہویا ہس۔ اس قید خانے چ ٻال آئن۔ پہلی رات آئی قید خانے چ، پہلی رات آئی جو ݙوہاں شہزاداں کوں جݙاں اس قید خانے دی مالک بی بی ݙٹھے نا، جگر تے نشتر چل ڳئیس۔ سامݨے آ کے آہدی ہے، ݙسا سڳدے ہو کیڑھی ماء دی جھولی برباد کر آئے ہو؟ مرحبا، مرحبا، تیاری کر، ماتم دی تیاری کر۔ زندگی دا کوئی پتہ نہیں۔ ہزار دفعہ آکھاں، چاچا ہتھ نہ ٻنھ، میں تاں تیݙا نوکر ہاں۔ ہزار دفعہ آکھاں، سیدزادہ، ہزار دفعہ آکھاں۔ خدا گواہ آہدی ہے، کیڑھی ماء دی جھولی برباد کر آئے ہو؟ آہدن، جیکوں ذات ݙسیندے ہو، ظلم کریندے۔ ظلم کریندا۔ جی کنیز آل محمد ہاں، جلدی ݙسو کون ہو؟ مسلم دے پتر ہیں، عباس دے بھݨینجے ہیں۔ جݙاں سݨیا سی نا میݙے قید خانے تے عباس دے بھݨینجے آئے ہوئے ہیں، جلدی دے نال اس مومنہ مستور نے چاچا جی رسیاں کھولݨیاں شروع کیتیاں۔ رسیاں کھلیندی آندی ہے تے روندی آندی ہے، رسیاں کھلیندی آندی ہے تے روندی آندی ہے۔ اس عورت نے چاچا، مومنہ عورت نے چاچا چھوٹے شہزادے کوں ترائے بوسے ݙتن، تے ترائے بوسے اڄے ݙتے ہے، وݙے دے ڳل اچ ٻاہیں پا کے آہدے، ایویں لڳدا ہے اڄ اماں پیار پئی کریندی ہے۔ مرحبا، مرحبا، العظمۃ للہ۔ اللہ تیݙا ہائے تے ماتم قبول فرماوے۔ جی ہزار دفعہ آکھاں چاچا چٹی ݙاڑھی آلا، میں جو تہاݙا نوکر ہاں۔ خدا گواہ ہے، جݙاں آکھیس شربت بݨاواں، آہدن شربت نہیں پیندے۔ روٹی کھواواں، آہدن کھاݨے نہیں کھاندے۔ ݙسو تاں سہی، قید ہوئے کیویں ہو؟ خدا گواہ ہے، جݙاں اے لفظ شہزادہ آکھے نا، بھئی اساں قید ہو کے بابے نال آئے ہاسے، بابا ساݙا پتہ نہیں کن ٹر ڳئی، اساں قیدی ہو کے تیݙے قید خانے چ آ ڳئے۔ جلدی نال رسیاں کھول کے آہدی اے، ہک لفظ آکھاں لکا نہ سڳدی، ہک لفظ آکھاں لکا نہ سڳدی، وعدہ کریندے وے پہلے روسو نہیں۔ آہدن مومنا، اساں عباس دے بھݨیجے ہیں، بانی شریعت دے بھݨیجے، حسین دے بھݨیجے ہیں، اساں وعدہ کریندے ہیں نہ روسوں۔ او سیدزادہ ماتم کر کے چاچا جان رو رو کے آہدی کھڑوتی ہے، مکاݨ جھلو، کل تہاݙا بابا ماریا ڳیا ہے۔ مرحبا، مرحبا، اگر تساں غازی دے بھݨیجے ہو تاں تہاݙا بابا کل دارالامارت تے ماریا ڳیا ہے۔ جیندے ڳل تے ضرب چل ڳئی ہے، جیندے پیراں چ رسیاں پا کے کوفہ پھریندے رہے۔ آہدے ہیں لوٹ، جی ہزار دفعہ، ہزار دفعہ آکھاں، ہزار دفعہ آکھاں، نوکر جو ہاں، نوکر جو ہاں، ہزار دفعہ آکھاں۔ خدا گواہ ہے، وݙا شہزادہ آہدے منت لا مومنا مستور، پھر سڳدیں تاں ساکوں مدینے دے راہ تے چھوڑ آ۔ آہدی ہے، ٹھیک ہے، رات آندی پئی ہے، مدینے دے راہ تے تہاکوں چھوڑ آساں۔ تہاکوں میں درہم ݙیندی ہاں، دینار ݙیندی ہاں۔ کوئی اگر منگݨا چاہوے، کوئی سواری تے ٻلہاوݨا چاہوے تے درہم و دینار ݙے کے مدینے پہنچ ونڄائے۔ آہدی ہے، مدینے ونڄ کے اپݨی ماء کوں سلام ݙیوائے تے ایہو کجھ آکھائے چا، نوکراݨی پئی آہدی ہے، میں بچیندی تاں ٻہوں رہی۔ مرحبا، مرحبا، تیݙی ہائے تاں نکلݨی ہے، جے زندہ پہنچ ونڄائے تاں آکھائے چا، کوشش ٻہوں کریندی رہی ہاں جو تیݙے پتراں کوں تکلیف کوئی نہ ہووے جو عباس دی بھیݨ ہے۔ خدا گواہ ہے، مدینے دے راہ تے اس مستور تے ایندے شوہر آ کے مسلم دی جوڑی کوں چھوڑے، عباس دے بھݨیجاں کوں چھوڑے، محمد تے ابراہیم کوں چھوڑے۔ ٻچے ہن، رات دا اندھیرا، چانݨی رات ہئی، کہیں لے کہیں ڳلی چ ویندن، کہیں لے کہیں ڳلی چ ویندن۔ وݙا آہدے، انشاءاللہ جلدی مدینے پہنچ ویسوں۔ خدا گواہ ہے او ماتمیو، جݙاں ݙینہہ چڑھئے نا، چھوٹے دے ڳل اچ ٻہیں پا کے آہدے، مدینے دا راہ نہیں آیا، اوہو کوفہ آ ڳئی ہے۔ مرحبا، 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 مرحبا۔ تالاب دے کنارے تے آ کے درخت تے چڑھ ڳئن۔ حارث دی کنیز جݙاں پاݨی بھرݨ آئی ہے، ݙو عکس ݙٹھس، پچھاویں ݙٹھس پاݨی اچ۔ درخت آلے پاسے ݙیکھ کے آہدی ہے، تہاݙی ماء جیندی ہے یا مر ڳئی؟ ماء دی جھولی ویران کیتی ودے ہو، کون ہو؟ وݙا شہزادہ آہدے، جیکوں ذات ݙسیندے، ڳل بعد اچ کریندے، پہلے تماچا مریندے۔ آہدی ہے، میں کنیز آل محمد ہاں، حارث دی بیوی دی کنیز ہاں، اوہی کنیز آل محمد ہے۔ ذات ݙساؤ، میں وعدہ کریندی ہاں، تہاݙے تے ظلم نہ کریساں۔ چھوٹا دھیمے جیہے لہجے نال آہدے، ذات دے سید ہیں، عباس دے بھݨیجے ہیں۔ مرحبا، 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 العظمت للہ۔ علی دیاں ڄائیاں تیݙا ماتم تے ہائے قبول فرماون۔ اڄ تیکوں رڄ کے مصائب کھڑا سݨینداں، زندگی دا کوئی پتہ نہیں، پتہ نہیں کیڑھی رات قبر اچ آ ونڄے۔ خدا گواہ ہے، تسلیاں ݙے کے حارث دے گھر گھن آئی ہے۔ ایندی بیوی مومنہ آل محمد ہئی، مومنہ آل محمد ہئی۔ ݙسے کنیز جو عباس دے بھݨیجے رقیہ دے پتر آ ڳئے۔ اتنی خوش ہوئی ہے، تاریخ آکھے، جلدی جلدی دے نال بستر بݨیندی ودی ہے، ٹھڈے شربت بݨیندی ودی ہے، روٹی بݨیندی ودی ہے۔ تے جݙاں بستر بݨاوݨ the time ہے، وݙا آہدے بستر ݙو نہیں، بستر ہک بݨا۔ جݙاں دا اساں، جی ہزار دفعہ، ہزار دفعہ، جݙاں دا ساتھوں ساݙا بابا نکھڑا ہے، سمدائی میݙے کول ہے، اٹھیندائی میݙے نال ہے۔ مرحبا، مرحبا۔ خدا گواہ ہے، اتلی منزل تے، اتلی منزل تے تلے مکان ہئی، اتے ٻیا مکان ہئی، 17 پوڑیاں اچا مکان ہئی۔ اتھاں ونڄ کے نرم بستر بݨائس، سمائس شہزادہ کوں، ٻاہروں تالا لائس۔ جو ایندا شوہر جیڑھا ہئی، ٻہوں وݙا دشمن علی ہئی، دشمن سادات ہئی۔ اللہ ایندے تے لعنت کرے حارث حرامی تے۔ چاچا جی، دل اچ سوچیندی پئی ہے جو اڄ سید میݙے مہمان ہن، اڄ جنت میݙے دروازے تے ٹر کے آ ڳئی۔ تے دعا منگدی ٻیٹھی ہے، شالا ایہے ٻال جیندے ماء کوں مل پوون۔ خدا گواہ ہے عزادارو ماتمیو، ادھ رات دا کوئی ویلا ہوئے، حارث لعین گھر آئے۔ اللہ لعنت کرے۔ گھر آئے، بیوی پچھے، کھاݨا ݙیواں؟ آہدے حرامی آہدے نہ کھاندا۔ حارث دی بیوی آہدی، پاݨی ݙیواں؟ لعین آہدے پاݨی نہ پیندا۔ پریشان ہے، خیر تاں ہے؟ اے حرامی آہدے انعام ٻہوں وݙا ہا۔ عباس دے بھݨیجاں کوں ٻلیندا ریہاں تے سارا ݙینہہ گھوڑا بھڄیندا ریہاں۔ اور میں ہک ایران دے عالم کول پچھا ہا، جݙاں میں زواری تے ڳیاں نا، میں آکھیا جی 500 درہم پاکستانی کتنا بݨدا ہے؟ اس میکوں ایرانی عالم آکھا، حساب آپ کریں۔ جݙاں میں حساب کیتا ہے، چاچی 500 درہم دا پاکستانی صرف 500 بݨدا ہے۔ غربت دی ݙیکھ سادات دی تے انعام دی رقم وی ݙیکھ۔ او میں کائنات قربان کراں، حرامی آہدے عباس دے بھݨیجے میکوں نہیں لبھدے۔ 500 درہم دا انعام ہے۔ میں ڳول کے ابن زیاد دے دربار چوں انعام گھنساں۔ اے لعین ستا ہویا ہا اپݨے بستر تے، ݙو روایت۔ ہک روایت خواب اچ بابا ملا، ہک روایت خواب اچ نانا محمد ملا۔ بس نانا ملن ہے یا بابا ملن ہے یا امڑی ملی ہے، چھوٹے شہزادے دے ویݨ بلند ہوئے۔ بیوی دا مونڈھا ہلا کے آہدے، ݙسا، میݙے گھر اچ رووݨ دی آواز ٻچاں دی کیہاں پئی آندی ہے؟ آہدی اے گوانڈیاں دے ٻال ہوسن، ادھ رات دے ٹائم چھوٹے ٻچے ماواں تے اوکھے اوکھے سوال کریندن۔ اے حرامی ہس کے آہدے، یقین ہے میکوں، اگر گوانڈیاں دے ہوون ہا، کہیں چپ تاں کرایا ہووے ہا۔ انہاں دا رووݨ ݙسیندے جو اے بے وارث ہن، انہاں دا وارث کوئی نہیں۔ مرحبا، جݙاں پتہ لڳس جو میݙی اتلی منزل تے ٻچاں دے رووݨ دی آواز آئی ہے، بیوی توں چابی منگی ہس۔ آہدی مر ویساں، چابی نہ ݙیساں۔ ہݨ آکھاں چلاؤس۔ جتنے عزادار ماتمی آئے ٻیٹھے ہو، سیدزادہ معاف کر ݙیوے تاں لفظ آکھاں۔ جݙاں چابی نہیں ملی نا، ایں حرامی ہتھ اچ پتھر دا ٹکڑا چائے۔ پتھر دے ٹکڑے نال ایں تالے تے ضرباں مارݨیاں شروع کیتیاں۔ موچ دے عزادارو ماتمیو، تالے تے ضرباں نئیں لڳدیاں، عباس دے بھݨیجاں دے جگر تے لڳدیاں ہن۔ تالا ترٹا تے دروازہ کھلا۔ جیڑھے صاحب اولاد ہو، جیڑھی چھوٹی اولاد رکھدے ہو، میکوں معاف کرائے، میں لکا نہیں سڳدا۔ چاچا جان، اندر اندھارا ہا، چراغ بند ہا، اے کہیں دے سڄے ہتھ مریندا ہے، کہیں دے کھٻے ہتھ مریندا ہے۔ اچانک حارث دا سڄا ہتھ عباس دے بھݨیجے دے وݙے سر تے آیا ہے۔ جی ہزار دفعہ آکھاں ودھ چھوٹے دے سر تے آیا ہے۔ چاچا جان، اس پیار دے ہتھ چین، حسین دے بھݨیجے بلند تھیندے آئن، عباس دے بھݨیجے بلند تھیندے آئن۔ ہکل مار کے آہدن، ظالما حیا کر، تیݙے مہمان آئے۔ مرحبا، مرحبا۔ 17 پوڑیاں اچا مکان ہئی۔ حارث دا ہتھ عباس دے وݙے بھݨیجے دے سر تے آئے۔ کھٻا ہتھ عباس دے چھوٹے بھݨیجے دے سر تے آئے۔ اور 17 پوڑیاں جو مکان اچا ہئی۔ کیویں ݙساں، میݙی زبان اچ جرات نہیں۔ اس حرامی پوڑیاں لہائیاں کیویں؟ چاچا جی، ہک ہک پوڑی تے ݙو ݙو تماچے مریندا۔ تے جݙاں ترے پوڑیاں رہ ڳئین، ایں ہتھ چھوڑ ݙتے۔ ہتھ چھوڑݨ دی دیر ہئی، ݙوہیں شہزادے مٹی دے فرش تے آ کے جھڑن۔ چھوٹا وݙے دو ݙیکھ کے آہدے، ویرݨ غربت آ ڳئی ہے، کوئی کپڑے تاں ݙے، میݙی پیشانی پھٹ ڳئی ہے۔ مرحبا، مرحبا، کاش اڄ ساݙا ماما غازی ہووے۔ کاش اڄ ساݙی اماں ہووے ہا۔ مرحبا، مرحبا۔ اے ݙو ستون ہن ایندے گھر وچ۔ ساری رات عباس دے بھݨیجاں دے ہتھ انج ہن۔ چھوٹا شہزادہ آہدے، حارث، توں جو ظلم کریندیں، تیکوں پتہ ہے تیݙی شادی کئیں کروائی ہے؟ تیکوں پتہ ہے اے گھر تیکوں کئیں بݨوا ݙتا ہا؟ آہدے، عباس ابن علی میݙی شادی کروائی ہئی، اے گھر ہی میکوں المال غازی بݨا ݙتا ہا۔ تے حارث دے پاسے ݙیکھ کے چھوٹا کمبدی ہوئی آواز نال آہدے، حارث، او ویلا یاد کر، جݙاں توں ساݙے مامے دا گھوڑا گھر گھن آیا ہاویں، تے ساݙے مامے دے گھوڑے دی واڳ ایں تھمبے نال ٻدھی ہئی، تیکوں ساݙے مامے غازی آکھا ہئی، حارث، خیال کریں، تھمبیاں نال حیوان ٻنھیندن، انسان نہیں ٻنھیندے۔ مرحبا، مرحبا، مرحبا۔ ہزار دفعہ چا آکھاں، ہزار دفعہ چا آکھاں، ہزار دفعہ چا آکھاں، ہزار دفعہ چا آکھاں، ماتمیو، قید کھڑے رہے، صبح ݙینہہ چڑھے، دریا آلے پاسے گھن کے تیاری کیتی۔ ہݨ میں لکا نہ سڳدا۔ آپ لعین ٻیٹھے گھوڑے تے، سڄا ہتھ ہے عباس دے بھݨیجے دے وݙے سر، وت ٻئے شہزادے دے سر تے۔ آپ لعین گھوڑے تے ٻیٹھے، گھوڑے کوں جولان ݙتی اس، گھوڑا بھڄدا ڳئے، عباس دے بھݨیجے نال نال بھڄدے ڳئے۔ مرحبا، مرحبا، مرحبا۔ دریا دے کنارے تے گھن آئے۔ آہدے نمازی خاندان دے فرد ہیں، مہربانی کر ساکوں زندہ مدینے گھن ونڄ۔ ساݙا ماما ٻہوں وݙا لجپال ہے، جتنا انعام آکھسیں گھنا ݙیسوں۔ آہدے تہاݙے مامے دے انعام دی ضرورت نہیں، میں ابن زیاد دا انعام گھنساں۔ وت شہزادے آہدن ہک مہربانی ٻئی کر، ساکوں بردہ فروشاں دے بازار اچ ویچ چھوڑ۔ آہدے وچیندے ہی نہ۔ وت آہدن ابن زیاد کول زندہ گھن ونڄ۔ اے آہدے انج وی نہ کر سڳدا۔ آخر تے جݙاں یقین ہویا نا جو بچدے نہیں، ہتھ ٻنھ کے آہدن وت واہندا دریا ہے، ساکوں ݙو رکعت نماز تاں پڑھݨ ݙے۔ او موچ دے ماتمیو، تیݙی ہائے تاں نکلݨی ہئی نا جو توں عزادار ہیں۔ جݙاں ݙو رکعت دا نماز دا نام آئے، بے غیرت تماچے مارݨے شروع کیتے نا۔ حرامی ہس کے آہدے پیندے پاݨی ہو، بہانہ وضو دا کریندے ہو۔ مرحبا، تیمم کر کے عباس دے بھݨیجاں نماز پڑھی ہے۔ تے آہدے ہیں، نانا گواہ راہویں، واہندا دریا ہا، اساں تسے مارے۔ مرحبا، مرحبا، خدا گواہ ہے۔ جݙاں نماز مکی ہے نا، اے ظالم آہدے چولے لہاؤ، چولے لہاؤ۔ جݙاں چولے لہاوݨ دا نام آیا ہے، وݙے شہزادے بٹن کھولن، چھوٹے گول تݨیاں تے بٹن نئین کھلدے۔ وݙا شہزادہ اتنا رُنے، چھوٹے دے ڳل اچ ٻانہیں پا کے آہدے، ویرݨ او، ݙسا تاں سہی روندا کیوں ہیں؟ چھوٹا وݙے دے ڳل اچ ٻانہیں پا کے آہدے، کیویں نہ روواں، آ یاد ڳیا ہے۔ جݙاں ٹردے ویلے اماں پیار کریندی رہی ہے، نس ہنج سکدی سارے والاں تے، جݙاں کگیاں ݙیندی رہی ہے۔ رو رو کے چھوٹا آہدے ہک ڳل سمجھیندی ہئی، انج بٹن کھلی۔ میں نوکر ہاں، ہزار دفعہ ماتم کر نا یار، ماتم کر، عباس دے بھݨیجاں دا مصائب ہے، رقیہ دی جوڑی دا مصائب ہے، ہزار دفعہ، ہزار دفعہ آکھاں، چھوٹا شہزادہ رو رو کے آہدا کھڑے، آ یاد ڳیا ہے۔ جݙاں ٹردے ویلے اماں پیار کریندی رہی ہے، نس ہنج سکدی ساݙے والاں تے، جݙاں کگیاں ݙیندی رہی ہے۔ جے ماتم کرݨی تاں ݙیکھیں میݙے آلے پاسے۔ چھوٹے ایہو جہی ڳل کیتی ہے، وݙے چہرے تے ماتم شروع کیتا ہے۔ چھوٹا رو رو کے آہدا کھڑے، کئی وار پوا کے او چولے امڑی کئی وار لہیندی رہی ہے۔ آہدی کیڑھی ڳل ہئی، انج بٹن کھلی دن چولے دے او ول ول سمجھیندی رہی ہے۔ موچے عزادارا، غیرت منداں اچ پڑھدا کھڑوتا۔ خدا گواہ ہے ماتمیو، مکاݨیو، جݙاں شہزادے وݙے چولا لاہے، چھوٹا نہیں لہیندا۔ وݙا شہزادہ چھوٹے دو ݙیکھ کے کھڑا آہدے، پڑھ انا للہ، ہݨ لاہ چا چولا، راہ ݙیکھ نہیں سڄݨاں دا اساں۔ نوکر، نوکر چاچا، نوکر، ہاں، نوکر۔ ماتم کرو، سینے تے ہتھ مارو، آقا عباس دی بھیݨ، تیری جوڑی دا وݙا ارمان۔ میریاں ماواں بھیݨاں عید آلے ݙینہہ لاہور لڳیاں ڳئیاں کرو، ݙو چولے بݨوا کے رقیہ دی قبر تے رکھ آئیاں کرو۔ آکھیا کرو رقیہ تیری جوڑی دا وݙا ارمان ہے، مکاݨی عورتاں مکاݨ ݙیوݨ آئیاں نی۔ عباس دی بھیݨ، تیرے لالا دا وݙا ارمان۔ مرحبا، مرحبا، مرحبا۔ خدا گواہ ہے، وݙے چولا لہائے، چھوٹے توں چولا نہیں لہندا۔ وݙا شہزادہ چھوٹے دے ڳل اچ ٻانہیں پا کے آہدا کھڑے، پڑھ انا للہ، ہݨ لاہ چا چولا، راہ ݙیکھ نہیں سڄݨاں دا، اساں ماء ݙکھیا کوں آیو مل نہیں سڳدے۔ نہیں ماما مدد کوں آندا۔ جیندی میݙی چھوٹی اولاد ہے، میں ہتھ ٻنھ کے معافی منگ کے جملہ پڑھداں۔ چھوٹا آہدے چولا کیویں لہاواں؟ وݙا شہزادہ آہدے کے بݨی ای؟ رو رو کے آہدے کیویں لہاواں، اے جھݨکار میں توں گھٹ نہیں کھلدی، ویندا ہاں میݙا ہے لہندا، میکوں پچھدے وی۔ ہائے او قادر توں اے چولا کیویں لہندا۔ خدا گواہ ہے، نماز مک ڳئی، چولے لہہ ڳئے۔ حارث آہدے ݙسا، وݙا شہزادہ، پہلے تیکوں ماراں یا چھوٹا کسسی؟ چھوٹا اڳوں والے، ہتھ ٻنھ کے آہدے ایکوں نہ مار، میݙے پیو دی جاہ ہے۔ جݙاں چھوٹے کوں مارݨ لڳے، وݙا ہتھ ٻنھ کے آہدے ایکوں نہ مار، میݙے پتراں دی جاہ ہے۔ میکوں اپݨی ٹردے دے پیر تے ݙتی ہوئی، آہدی ہئی خیال کریں، تیݙا بھرا ݙردا ٻہوں ہے۔ میکوں اپݨی آہدی ہئی، آہدی جی ہزار دفعہ، ہزار سارے ماتم کرو نا، سارے مکاݨ ݙیو۔ خدا گواہ ہے عزادارو، خدا گواہ ہے عزادارو، وہندا دریا ہئی، وہندا دریا ہئی۔ وݙا شہزادہ آہدے پہلے میکوں مار، اے میݙے پتراں دی جاہ ہے۔ جیڑھلے آکھاں تاں رقیہ دے لالاں دے جنازے گھن آوائے، زندگی دا کوئی پتہ نہیں۔ ماتمی عزادارو، سر چا ݙیکھے میݙے آلے پاسے، وݙے گردے، وݙے گردے جھکائی ہے، حارث تلوار دا وار کیتے، حارث تلوار دا وار کیتے، وݙے دے سر دھڑ توں جدا ہوئے۔ حارث آہدے جݙاں میں آیا، چھوٹا بھرا وݙے دا سر جھولی اچ پائی ودا ہئی۔ کہلے سڄے بھڄدا ہئی، کہلے کھٻے بھڄدا ہئی۔ مدینے توں منہ کر کے آہدا ہئی، نت ماݨ کریندی او ہاوے اماں ساݙے سامݨے پیکے آیو گھر دا، آہدی ہئی میݙے ویر ابا۔ جنازے گھنو، جنازے گھنو، وݙے شہزادے دی میں ضرب پڑھی ہے، چھوٹے دی اس ویلے پڑھساں جیڑھلے جنازے آسن۔ سارے اٹھی کے استقبال کرائے، نالے ماتم کرائے، زندگی دا کوئی پتہ نہیں۔ خدا گواہ ہے رقیہ سیݨ تیݙے حق دعا کریسی، تساں جنازے برآمد کرائے۔ چھوٹا شہزادہ وݙے دا سر جھولی اچ پائی ودے، کہلے دریا تے سڄے بھڄدے، کہلے کھٻے بھڄدے، تے رو رو کے آہدا ودے نت ماݨ کریندی او ہاوے اماں ساݙے سامݨے پیکے۔ نوکر ہاں چاچا، نوکر ہاں۔ ماتم کرو، آکھو عباس دی بھیݨ، تیݙی جوڑی دا وݙا ارمان۔ اللہ گواہ ہے، حارث آہدے جݙاں میں آیا، شہزادہ وݙے بھرا دا خون منہ تے ٻیٹھا لیندا ہئی۔ میں آکھیا کے ٻیٹھا کریندیں؟ آہدے بھرا دے قتل دا گواہ پیا بݨداں۔ اللہ گواہ ہے، بھائی ودھا ڳیا تے اٻاہلیاں تیاریاں نہ کر۔ چھوٹے بھرا کوں نال گھدی ونڄ۔ چھوٹا شہزادہ رو رو کے آہدا ودے نت ماݨ کریندی او ہاوے اماں ساݙے سامݨے پیکے آیو گھر۔ سامݨے ݙیکھو جنازے آ ڳئے رقیہ دے لالاں دے۔ تہاݙا بھلا ہووے، تساں جنازے برآمد کرائے۔ دریا دی مݨ تے تاں لاشاں کوں دفناوݨ والا کوئی نہیں۔ خدا گواہ ہے، چھوٹا رو رو کے ودا آہدے نت ماݨ کریندی او ہاوے اماں ساݙے سامݨے پیکے آیو گھر دا، آہدی ہاوے میݙے ویر عباس دی تیغ کنوں، اے شام تے کوفہ ݙردا ہے۔ موچھے غیرت مند مٹی دے تساں لوگ ہو۔ حارث آہدے جݙاں میں وݙے کوں مار کے لاش دریا اچ سٹی ہے، میݙے ہتھ اچ تلوار ہئی، جݙاں میں واپس آیا، چھوٹے کوں آکھݨا نہیں پیا، آپے آئی چلدی مار، میݙا بھرا میݙا راہ ݙیہدا کھڑا ہے۔ آہدا آئی چلدی مار، میݙا بھرا میݙا راہ ݙیہدا کھڑا ہے۔ بھرا دے پاسے ݙیکھ کے آہدا آئی اٻاہلیاں تیاریاں نہ کر وے۔ او بھرا کوں نال گھدی ونڄ۔ خدا گواہ ہے، چھوٹے دے ڳل تے ضرب چلی ہے تاں 1000 دفعہ آکھاں سیدزادہ ہے، جا اوہا جلدی ہے جتھاں بھا ٻلدی ہے۔ ماتم کر ڳیا تے بھئی علی رضا لکا نہیں۔ چھوٹے شہزادے دی عمر کتنی ہئی؟ 5 سال۔ خدا اللہ گواہ ہے، جگر پھٹدے، ہاں بھریندا ہے۔ حارث آہدے جݙاں میں آیا، میکوں آکھݨا نہیں پیا، میں ݙٹھے تاں چھوٹا گردن جھکا کے آہدا کھڑا ہئی، جلدی مار، او میݙا ویر، او میݙا راہ کھڑا ݙیہدا ہے۔ عباس دیاں بھݨیجیاں مامے کول آئیاں، آہدیاں ماما عید دا ݙینہہ ہے، عید دا ݙینہہ ہے، سید آہدے یمنی در منگا ݙیواں؟ آہدیاں نہیں نانا، نہیں ماما، یمنی دراں دی ضرورت نہیں، ساکوں چوڑی ملا۔ خدا گواہ ہے، حسین آہدن برداشت نہ کر سڳسو، میݙی انڳلی چ ݙیکھو۔ ݙٹھا نے انڳلی تاں آہدیاں ماما آدھی تئیں رکھے، اساں اجڑی ماں کوں سݙیو۔ اللہ گواہ ہے، جݙاں ماں آئی ہے، ماں پیغام ݙتے حوا دے ناں، سݨاواں چا، رو رو کے میݙی سیݨ آہدی کھڑوتی ہے، نہ ظالما ایجھا مار، او میں صدقہ تھیواں، او اتھاں ماواں کریندیاں پیار، او میں صدقہ تھیواں۔ آہدی ہے نہ ظالم ایجھا مار، او میں صدقہ تھیواں، اتھاں ماواں کریندیاں پیار، او میں صدقہ تھیواں۔ میݙی سیݨ رنی ہے تے رو کے کیڑھی ڳالھ آہدی ہے؟ آہدی ہے ظالم دے ہن ظلم نرالے، ہتھ ودے ٻنھدن میݙے چھوٹے ٻالے، رخسار نے لال لال، آہدی ہے حیا کر چا۔